بابا بلھے شاہ رحمت اللہ علیہ آپ ٻیٹھن تے ہک مرید آئے کہ بابا جی، اللہ دے بارے بیان فرماؤ۔ آپ فرمیندن، جے میں جے میں اپݨے ٻاہر ڈھونڈاں، جے میں اپݨے ٻاہر ڈھونڈاں، میرے اندر ای کوݨ سمانا۔ جے میں اپݨے اندر ڈھونڈاں تے پھر مکیدی ہوئے جانا۔ آپ فرمیندن، سب وچ توں، سب وچ توں، سب کجھ توں، تے سب تیں تھی خاص پہچانا۔ میں وی توں تے توں وی توں، او میں میں وی توں تے توں وی توں، اتھے بھلا کوݨ نماݨا۔ ڳالھ سݨو۔ قاری اختر صاحب، اللہ دی قسم ہے، اے تاں محبت دی ڳالھ ہے۔ تساں میݙے سارے محترم بزرگ ٻیٹھے ہو، ہتھ ٻدھ تے پیا آہداں، خدا دی قسم ہے، آل نبی اولاد علی تہاݙے دروازے تے، تہاݙے ایں غریب خانے تے، اللہ دی قسم ہے، اے تاں اساں تاں خوش قسمت ہیں۔ قبلہ ہک سکھ ہے، سکھ بد مذہب ہے، کافر ہے، کراڑ ہے۔ اوندا عقیدہ سݨ، او آہدے جے میݙے گھر میݙا محبوب آوے، اپݨے محبوب دی آمد اتے میں اپݨا گھر ہی وار ݙیواں۔ ٻولے اوہو جیندے چ دل ہے، اپݨا گھر وی وار ݙیواں۔ او شاعر ہے اپݨے انداز وچ، قبلہ ملک صاحب غور کرے، کیا آہدے؟ آہدے میری کلی، میری کلی ہے سرگی دا ٻوٹا، اڳ لاواں مندراں نوں، میری کلی ہے سرگ دا ٻوٹا، اڳ لاواں مندراں نوں۔ اتھائیں کن بابا بلھے شاہ رحمت اللہ علیہ آپ کوں آیا فرمائن، سکھا، توں آہدیں اگر تیری کلی دے اندر تیرا یار آوے، تیرا محبوب آوے، توں مندر واریں، مندر قربان کر ݙیویں، اپݨی عبادت دے مرکز قربان کر ݙیویں۔ میݙا عقیدہ سݨ، بابا بلھے شاہ رحمت اللہ علیہ فرمیندن، میݙا عقیدہ پچھ۔ او سکھ آہدے، تہاݙا کیا عقیدہ ہے؟ آپ فرمیندن، میݙا ایہو عقیدہ ہے کہ، میݙا ایہو عقیدہ ہے، غور کریسو، میݙا ایہو عقیدہ ہے۔ سݨوائی جلا۔ لوکاں بھاݨے، لوکاں بھاݨے او چاک مجھی دا، لوکاں بھاݨے او چاک مجھی دا، ساݙا تے دین ایمان ویڑھے آ وڑ میرے۔ او ساݙا تے دین ایمان ویڑھے آ۔ مزہ نہیں پیا آندا۔ او ساݙا تے دین ایمان ویڑھے آ وڑ میرے۔ اتھائیں خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوٹ مٹھن دا گھوٹ وڄدے ڄائے۔ آپ فرمائے، سکھا، توں آہدیں میݙی کلی سرگ دا ٻوٹا، تے بابا بلھے شاہ آہدے میݙے ویڑھے وچ میݙا یار آوے۔ آپ ایں فرمیندن، خواجہ صاحب فرمیندن، میݙے کنوں پچھو آ۔ قبلہ خواجہ صاحب تساں بیان فرماؤ۔ اوئے قبلہ کوٹ مٹھن دا گھوٹ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ، آپ فرمیندن، میݙا عقیدہ، میݙا ایمان پچھدے ہو، میݙا ایہو عقیدہ ہے، میݙا عشق وی توں تے ایمان وی توں، ہو میݙا عشق وی توں تے ایمان وی توں، میݙا مذہب تے قرآن وی توں، میݙا عشق وی توں، او ایمان وی توں، میݙا عشق وی توں تے ایمان وی توں، میݙا مذہب تے قرآن وی توں، او میݙا حج نمازاں فرض فریضے، او میݙا حج نمازاں فرض فریضے، میݙی صوم صلوٰۃ تے اذان وی توں۔ او جیکر یار فرید چا کرام کریں، سرور وی توں سلطان۔ او جیکر یار او جیکر یار فرید چا کرام کرے، اوئے جیکر یار۔ میݙے قبلہ پیر صاحب موجود ہن، تہاݙے مرشد کریم ہن، سادات تے میں وی در دے کتیں دا نوکر ہاں۔ میں وی سادات کرام دے در دے کتیں دا نوکر ہاں۔ تہاݙے مرشد ہن تاں ساݙے وی مرشد کریم ہن۔ قبلہ میں پیا آہداں، انہیں کوں رنگ لائے تاں میں ایں آکھاں کوٹ مٹھن دے گھوٹ رنگ لائے۔ اوئے نبی دا غلام سید ضرور ہے۔ آپ پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ گولڑے دا سردار، گولڑے دا سردار۔ آپ ٻیٹھن، کہیں پچھے قبلہ شجرہ نسب بیان فرماؤ، اپݨا شجرہ نسب دا بیان فرماؤ۔ قبلہ جناب والا گولڑے دا سردار فرمیندے، فرمیندن سید پتر سیال دا۔ اللہ واسطے نبی دا غلام، تیکوں تیݙے مرشد دا واسطہ ہے، مرشد سامݨے ٻیٹھا ہووے۔ اوئے ڳالھ سݨ نبی دے غلامو، رندوں کے لیے مے خانے کی، اوئے رندوں کے لیے مے خانے کی۔ قبلہ قاری اختر صاحب، تساں ایں لفظ کوں سمجھسو، اے عالم دین ہو۔ قاری اکرم بھائی غور کرو، بھائی شریف صاحب توجہ فرمیسو۔ حضور قبلہ پیر صاحب موجود ہیں، رندوں کے لیے میخانے کی ہر رسم عبادت ہوتی ہے، ہر رسم عبادت۔ بابا جی، ہک منٹ ذرا ایویں پئے ونڄو۔ رندوں کے لیے میخانے کی ہر رسم عبادت ہوتی ہے، ہر رسم عبادت ہوتی۔ قاری اختر صاحب غور کریسو، رندوں کے لیے میخانے کی ہر رسم عبادت ہوتی ہے۔ اے دلبر کو بٹھا کر پیش نظر، دلبر کو بٹھا کر پیش نظر، دلبر کو بٹھا کر پیش نظر، چہرے کی تلاوت ہوتی ہے، چہرے کی تلاوت ہوتی ہے۔ ایمان تازہ نہیں، محبت والیو، پیار والیو، ڳالھ سݨو، اے نبی دے غلامو، مرشد کریم دا ذکر ہووے، خدا دی قسم انسان دا دل تڑپ اٹھدے۔ اور اے دل ہووے تاں دل ہووے، دل نہیں تاں دل نہیں تاں دل نہیں تاں دل نہیں، کجھ وی نہیں، کجھ ہی نہیں۔ اے دنیا دل نال آباد ہے۔ توجہ دے نال منجی ڳالھ سݨ، اے کون علی ہے؟ غور فرمائے، کون علی ہے؟ کل نبیاں دی حکمت دا، کل نبیاں دی حکمت دا آ ݙتا پیغام حسین، جیویں کل امام علی ہے لوگو، ایویں کل اسلام حسین۔ جیویں کل امام علی ہے لوگو، ایویں کل اسلام حسین۔ توجہ فرماؤ، ایویں کل اسلام حسین۔ جیڑھا میں تے رب نے کرم ہا کیتا، او کل انعام حسین۔ میکوں اکثر لوگ محمد آہدن، میرا اصلی نام حسین۔ بہرحال نبی دے غلامو توجہ فرماؤ، جلے امام حسین امام حسن کوں سوالی کھڑا سݨویندا، آہدے قبلہ اوں بادشاہ اعلان کروائے، بادشاہ دی رعایا دے اندر ہک غریب ہئی، توجہ کر ابا، ہک غریب ہئی، اوں غریب دے 11 پتر ہن، اوں اپݨا چھوٹا پتر پکڑے آ تے بادشاہ کوں ݙیندے، آہدے بادشاہ میرے 10 پتر گھر موجود ہن، اے 11واں تیکوں ݙتی وینداں، حکیم دی شرط ہے توں اپݨا علاج کرا، تیݙی دھی تاں بچ پووے، میری خیر ہے، میرے 10 تاں پچھوں کھڑن تھے۔ قبلہ جلے او اپݨا معصوم بچہ ݙے تے ڳئے بادشاہ کوں، او ݙے تے لڳا ڳئے، بادشاہ اونکوں اوندی قیمت ݙتی ہے، او ٻال ݙے تے ٹر ڳئے۔ اوں توں بعد قبلہ جلاد سݙیج آئے، اوں ایویں نیام توں تلوار ٻاہر کڈھی ہے، بس بادشاہ اشارہ کریا، تلوار ماریا، ٻال دی گردن لہہ ونڄیا۔ اے چھوٹا جیہاں ٻال ہئی، اے سچیندا کھڑے، اڄ میری اماں میکوں چھوڑ ڳئی ہے، اڄ میرا بابا میکوں چھوڑ ڳئے، اڄ بھرا چھوڑ ڳئن، چاچے مامے چھوڑ ڳئن، اڄ میرا کوئی کائنی۔ سݨی ودا ہا، ٻال جݙاں وݙے بندے دے وچ ٻہندن، ٻالیں کوں وی اونگ سونگ ہوندی ہے۔ ٻال جناب والا حالات توں زیادہ گدی رہندن۔ او ٻال ہئی، سچیندا کھڑا آہدے، میں سݨدا ہم دنیا دیاں عدالتاں جلے بند ہو ونڄن، اوں ویلے ول بادشاہ دی عدالت وچ اپیل کریندی ہے۔ آہدے میں کیا کراں، اڄ بادشاہ وی میری جان دا دشمن بݨیا کھڑے، اپݨی دھی دی خاطر میری گردن لہویندا پئے۔ حکیم دی شرط دے مطابق اے جناب میرا خون پیا کرویندے۔ ہݨ کیکوں اپیل کراں، کن اپیل کراں؟ میں غریب دا دا پتر ہاں، میں رل ڳیومی، میں غریب دا ٻچہ ہاں، میݙا کوئی کائنی، میں رل ڳیوم۔ او قبلہ جلے ٻال ہئی، غریب ہئی، اے آہ نکلی اے، عرش توں آواز آئی اے، اوئے میݙا بندہ گھبرا نہ، تیکوں پتہ نہیں، کیا اے تیں سݨے، اے تاں سݨی ودیں جو جناب والا دنیا دیاں عدالتاں دے جناب والا امکان ختم ہو ونڄے، ول بادشاہ دی عدالت تے ونڄ دروازے تے دستک ݙیویندی اے۔ فرمایا، اے سݨی ودیں، تیکوں اے کہیں نہیں ݙسایا جو مارݨ والے کنوں بچاوݨ والا ڈھیر طاقتور ہو۔ مارݨ والے کنوں بچاوݨ والا زیادہ طاقتور ہوندے۔ قبلہ غور فرماؤ، مخدوم صاحب توجہ فرماؤ۔ ایں ٻال دے کنے جلے آواز آئی، ایں ٻال کھڑا ہا، زمین تے ٻہہ ڳئے۔ زمین، توجہ بدرا میں ݙو ݙیکھو، توجہ میں ݙو کرو، زمین تے میں ٻہہ ڳئے۔ ٻال زمین تے ٻہہ تے میں ہتھ نال زمین کوں پدھر کریندے، وزیر کھڑے ہن، مشیر کھڑے ہن، بادشاہ دا دربار لڳا پیا، ساری جناب والا دنیا ݙیکھݨ والی ہئی۔ غریب دا ٻال ایویں ٻہہ ڳئے، تلوار سر تے ہئی، ایویں ٻہہ تے زمین کوں پدھر کر تے ہتھ نال ایویں ہک لکیر چھکی اس، اونکوں مٹائس، ول ٻئی لکیر چھکی اس، اونکوں مٹائس، ول ٻئی لکیر چھکی اے، اوں ٻال دے منہ دے کھل آ ڳئی اے، ہس پئے، کھل پئے ٻال۔ جݙاں کھلے بادشاہ ݙٹھے، بادشاہ ݙیکھ تے آہدے، وے ٻچہ، کھلا کیوں ہے؟ تیݙے منہ تے مسکراہٹ کیوں آئی ہے؟ تلوار تیݙے سامݨے ہے، تیݙا سر ہݨے قلم تھی ونڄݨے، مقام رووݨ دا ہے، توں کھلا کیوں ہے؟ ٻال آئی کیا آہدے، آہدے، بادشاہ، میکوں تیݙی بے وقوفی دے کھل آئی ہے، تیݙی کم عقلی دے کھل آئی ہے، تیݙی لا علمی دے کھل آئی ہے۔ وزیر جلد باز ہوندے نا وزیر، بادشاہ حقیقت ہے، جتنے بادشاہ ہوندن، سردار ہوندن، او اپݨی مرضی دے فیصلے کائنی کریندے۔ اے جڑے تلے مشیر ہوندن نا، وزیر مشیر، ایہے خراب کریندن۔ ایویں ڳالھ ہے نا؟ تہاکوں کیا پتہ؟ سدھے سادے لوگ ہیوے۔ تہاکوں وزیراں نال کیا، تہاکوں مشیراں نال کیا؟ ہے سݨا۔ بہرحال وزیر آکھے سی تلوار چائی کھڑا، ماراں ایکوں؟ بادشاہ آکھے صبر کر۔ ٻال اے جڑا جملہ ایݙا الائی کھڑے، اے ایویں نہیں الایا۔ الا چا، الا چا، سبحان اللہ۔ اے ٻال ایویں نہیں ٻولیا۔ ایں ٻال دی ڳالھ اچ کوئی راز ہے۔ ایں ٻال دی ڳالھ اچ کوئی راز ہے۔ او بادشاہ پچھیا، آہدے ٻچہ، آہدے جی بادشاہ، کہ کیوں آکھئی؟ او ٻال آہدے بادشاہ، میں ایں واسطے آکھے جو توں کم عقل ہیں، توں بے وقوف ہیں۔ آہدے بادشاہ، آہدے کیویں؟ او ٻال آہدے توں آہدے میں تیکوں مارنے، توں میکوں مرینے، لیکن جڑا موت تے زندگی دا مالک ہے، جڑا زندگی موت دا مالک، او سوہݨا رب بے نیاز ہے، او میکوں آہدے گھبرا نہ، میں تیکوں مرݨ نہیں ݙیندا۔ رب آہدے میں تیکوں نہیں مرݨ ݙیندا، میں ہݨ تیݙی مناں یا اوں رب دی مناں؟ اور زندگی موت دا مالک کون ہے؟ ٻولو ٻولو، کون ہے؟ اوئے اچا چا ٻول، کون ہے؟ زندگی موت دا مالک اللہ، اے حیاتی دا مالک اللہ، تیری اکھ کن دا مالک اللہ، تیرے سر توں لا پیراں تک پورے وجود دا مالک اللہ، تیریاں زمیناں دا مالک اللہ، تیرے مکانے دا مالک اللہ، تیری اولاد دا مالک اللہ، تیرے مال دا مالک اللہ، تیرے ݙینہہ تے رات دا مالک اللہ، تیری روزی رزق دا مالک اللہ۔ او نبی دے غلامو، او ٻچہ کیا آہدے، آہدے بادشاہ توں آہدے میں مارنے، لیکن اللہ فرمیندے گھبراویں نہ، پریشان نہ تھی، مارݨ والے کنوں بچاوݨ والا زیادہ طاقتور ہوندے۔ اے تیکوں مارݨ تے تیار ہے، میں تیکوں بچاوݨ تے تیار ہاں، میں تیکوں مرݨ نہیں ݙیوݨا۔ او ٻچہ جلے جملے الیندے آہدے بادشاہ، ہݨ توں میرا ہک وال ہی ݙنگا نہیں کر سڳدا، خبردار توں کجھ نہیں کر سڳدا۔ اللہ دا قرآن بیان کریندے زندگی موت دے بارے، اللہ دا قرآن اعلان کریندے، فرمایا، الذی الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور۔ اے قبلہ، زندگی موت دا مالک اللہ ہے۔ غور فرماؤ، نبی دے دیوانو، جلے ٻال جملے الائن، بادشاہ ایویں پریشان ہو ڳئے، وزیر کوں آہدے، ہائے میں رل ڳیومی۔ آہدے، میری دھی رل ڳئی، میں رل ڳیومی، ہݨ کیا بݨسی؟ اے بادشاہ اعلان کیتے ہوا کہ ایں ٻال کوں چھوڑ ݙیو۔ وزیر کھڑا آہدے، سئیں دا بابا پیسے گھن ڳیا کہ پیسے ہی معاف کیتے، ایں ٻال کوں ہی سزا معاف کیتی، ٻال کوں چھوڑ ݙیو۔ قبلہ، بچہ لڳا ڳئے، اے سوالی آہدے، میں وچ ٻیٹھا، میکوں بادشاہ تے وݙا ترس آئے۔ میں کہ ݙیکھو کیݙا مجبور ہے، دولت ہی ہے، مال ہی ہے، دنیا ہی ہے، ول وی مجبور ہے، دھی دا علاج نہیں کرا سڳدا۔ میں وعدہ کر تے آیا، میں کہ بادشاہ گھبراویں نہ، اے ملک نہ سہی تاں ٻئے ملک ڈھیر ہن، کتھاؤں نہ کتھاؤں میں ٻال لبھ تے اوساں، تیری دھی دا علاج ضرور ہوسی۔ آہدے، میں وعدہ کر تے آیا، میں چلدیں چلدیں، میں جیڑھا عرب دے وچ آیا، میکوں پتہ لڳے، اے مدینۃ الرسول دے اندر ہک گھر ہے، اے پاک علی دا گھر ہے، اے او دروازہ ہے، اتھ کن اڄ تائیں کوئی سوالی خالی کائنی ڳیا۔ آہدے، شہزادو، میں جیویں تیݙے بابے دا ناں سݨیا ہا، اونویں میں آیا، تیݙے بابے کنوں اللہ رسول دا ناں دا سوال کیتے می۔ میں جیویں سݨیا ہا، اونویں پاتی وینا۔ اللہ دے ناں دا حسن تیکوں گھدی وینا، رسول دے ناں دا حسین تیکوں گھدی وینا۔ غور کرو، حسین تیکوں گھدی وینا۔ خدا دی قسم ہے، جلے اوں حال ݙتے، او سوالی آہدے، میں مجبور ہاں، میرا پندھ دور ہے، ہیں واسطے تیز تیز قدم ویندا چینا۔ میرے پیر حسین ایویں ہتھ پکڑ گھدے، قاری صاحب، ہتھ پکڑ تے میرا پیر آہدے، سوالی، توں مجبور ہیں، تیݙا پندھ دور ہے، توں مجبور ہیں، اساں مجبور کائے نہیں، ساݙا تاں نانا محمد رسول۔ میں اے عرض پیا کرنا ہم، اللہ کریم ساکوں او رسول ݙتے، او نبی ݙتے، او جیڑھے نبی پہلے گزر ڳن، اپݨیاں اپݨیاں امتاں نال انہاں کوں پیار ہئی، مگر جیڑھی قوم غداری کرے ہا، او نبی ول بددعا چا کریندے ہن، آہدن، اللہ انہاں تے عذاب نازل کر۔ میں پڑھے حدیث رسول ہے، جݙاں تیݙے میݙے پاک نبی اعلان نبوت فرمائے تے حضور اکرم صلی اللہ علیہ وسلم آپ ڳن طائف دے وچ، تے میݙے پاک نبی علیہ السلام ونڄ تے اعلان فرمائے، انہاں لوگاں کوں بیان فرمائے نے، لوگو، اللہ کوں وحدہ لا شریک منو، میکوں اوندا رسول منو، اللہ کوں ہک منو، میکوں اوندا نبی منو۔ آپ نے فرمایا، لوگو، اونکوں لا الہ الا اللہ منو، میں محمد کوں محمد رسول اللہ منو۔ انہاں لوگاں قبلہ کیا کیتے؟ انہاں پتھر چا چائن، پتھر چا تے مدینے دے تاجدار کوں پتھریں دے نال جناب والا نشانہ بݨائے نے۔ تیݙا میݙا پاک نبی چلدے چلدے آپ اڳوں اڳوں پئے آندے ہن، او لوگ پچھوں پتھر مریندے آندے ہن۔ میݙے پاک نبی دا چہرہ، او چہرہ جیندے بارے اللہ کریم اعلان فرمیندے، والضحیٰ، والضحیٰ، محبت نال ذرا مزہ نہیں آیا، ذرا دل نال چا آکھو سبحان اللہ۔ نبی دے غلامو، اے چہرہ والضحیٰ زخمی تھی ڳئے۔ لجپال کریم علیہ السلام دے بدن چوں خون جاری تھی ڳئے۔ آپ دی نعلین اطہر خون نال بھریج ڳئے۔ میݙا تہاݙا پاک نبی علیہ السلام ہی اڳوں اڳوں ہن، او لوگ پچھوں ہن، پتھر مریندے آندے ہن۔ میݙے کملی والے آقا جو آئے، صحابہ کرام دے ݙٹھے، صحابہ کرام آہدن، سوہݨا، مہربانی فرماؤ، منت لاؤ، انہیں دے حق اچ تساں بددعا چا کرو۔ اللہ انہیں لوگیں کوں غرق کرے، اللہ انہیں تے عذاب نازل کرے، جیویں پہلے قوماں تے عذاب آئے۔ تہاݙے میرے پاک نبی علیہ السلام انہیں دعا دے ہتھ چائن۔ اللہ کریم فرمائے، جبرائیل! جی میرا مالک۔ فرمایا، جلدی ونڄ میرے یار کول، ایکوں سلام ہی ݙے آ، پیغام ہی ݙے آ۔ اللہ کیا پیغام ݙیوݨے؟ فرمایا، پیغام ݙے آ، سوہݨا محبوبا، انہاں دے حق اچ بددعا نہ کریں۔ میرا مالک کیوں، کیا وجہ ہے؟ فرمایا، یار، ہݨ میں انہاں دا منہ ݙیکھاں یا تیں لجپال محمد دا منہ ݙیکھاں؟ فرمایا، توں انہاں دے وچ وسیں، غور کرو، توں وی انہاں دے وچ وسیں، ول میں انہاں تے عذاب نازل کراں۔ نہ، نہ، لجپالا، توں انہاں دے وچ وسیں تے ول میں عذاب کیویں نازل کراں؟ اچھا، ہݨ غور کریسو، اتھیں قبلہ ہک عاشق واجد جو آئے، او قلم چائی بیان کریندے۔ آہدے مالک الملک فرمیندا ٻیٹھا، محبوبا، مہربانی فرما، لجپالا، میں ہݨ انہاں دے منہ ݙیکھاں یا تیں سوہݨے نبی دا منہ ݙیکھاں؟ قبلہ غور فرماؤ، یا تیݙا منہ ݙیکھاں؟ مالک الملک کیا فرمائے؟ ہݨ غور کریسو، اے عاشق قلم چا تے آہدے، اللہ دی طرفوں آواز آئی ہے، کملی والیا نازاں نال پالیا، کملی والیا نازاں نال پالیا، کملی والیا نازاں نال پالیا، آؤندیاں نے مینوں اے حیاواں، انہاں دے وچ توں وسنا ایں۔ آؤندیاں نے مینوں اے حیاواں، انہاں دے وچ توں وسنا ایں۔ آؤندیاں نے مینوں اے حیاواں، انہاں دے وچ توں وسنا ایں۔ انہاں نوں دیواں کی سزاواں، انہاں دے وچ توں وسنا ایں۔ اچھا، غور کریسو۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ اچھا، قبلہ غور کریسو، اللہ فرمیندے، کدی وی نہ سوہݨیا اے تینوں للکاردے، کدی وی نہ سوہݨیا اے تینوں للکاردے، ہوندے نہ جے کافر وی ہمسائے تیں یار دے، ہوندے نہ جے کافر وی ہمسائے تیں یار دے، کیویں میں قہار وساواں انہاں دے وچ توں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت، حضرت علامہ قاری عبدالستار صاحب چشتی۔ اچھا، قبلہ غور کریسو، اللہ فرمائے، کیویں میں قہار وساواں انہاں دے وچ توں وسنا۔ آؤندیاں نے مینوں اے حیاواں، انہاں دے وچ توں وسنا۔ بہرحال نبی علیہ السلام دے پیارے غلامو، غور فرماؤ، مدینے دے، آ ݙیکھو نا، حقیقت ہے، اے او لجپال ہے۔ آخری روایت سݨو تے ڳالھ مکاؤں۔ حضرت دا بیان سݨو۔ آپ دور توں تشریف گھن آئن، جماعت اہل سنت دے بہترین مبلغ ہن، بہترین خطیب ہن۔ اساں تاں بس او علاقے دے تھیوسے تے آپ مہمان ہن، انہیں دے نال اچھا سلوک کریسو، مہمان نوازی والا۔ اللہ تہاکوں سلامت رکھے، آباد رہو۔ ایہا آخری حدیث تے سݨو، ایویں 3 منٹ اچ تے بس ول پچھے ڳالھ مکاؤں، ایمان افروز ڳالھ۔ قبلہ اماں حلیمہ سعدیہ۔ اوئے پاک نبی کوں کھیر پلاوݨ والی اماں ہے۔ ذرا دل نال چا آکھ سبحان اللہ۔ لجپال عربی سئیں دی اے اماں حلیمہ سعدیہ فرمیندن، جݙاں میں پاک نبی کوں چا تے اپݨے گھر گھن ڳئی ہاں نا، ذرا ایویں ہک منٹ توجہ کریسو، بڑی ایمان افروز ڳالھ ہے۔ اچھا، ایویں کرنے اسیں، قبلہ میں تو ݙیکھو نا سئیں، ایویں کرنے آئے، اے حدیث تاں سݨو، اگر تہاکوں مزہ نہ آوے، ایمان تازہ نہ تھیوے، جیڑھے پیسے ݙتے وے چا گھنائے۔ ول تاں ٹھیک ہے۔ اچھا، ماشاءاللہ، بھرا بس میں چند خوش تھن تے خوشی اوہے تھن جنہاں ݙتے کائنی۔ اللہ سلامت رکھے۔ اچھا، غور کریسو سوہݨا، اماں حلیمہ سعدیہ فرمیندی، حضور کوں میں چا تے گھر گھن آئی ہاں۔ تے عرب دے مضافات اچ اڄ وی رواج ہے، عطاری صاحب، اڄ وی رواج ہے، ٻال ڄمن دا تے ٻالاں کوں او دائیاں چا ویندن دیہات اچ۔ تے دیہاتاں اچ رواج ہے، ٻال کوں بیبیاں ٻدھیندن، ٻدھݨا۔ ٻدھݨا سمجھدے وے؟ اچھا، چلو، اوہو ٻولے جیڑھا جیکوں اماں ٻدھیا ہووے۔ ٻدھݨا سمجھدے وے؟ اچھا، ایں پاسے آلے مارکا تاں سمجھدن، پچھلے چپ کیتی ٻیٹھن، لڳدے انہاں کوں ماں رسے نال ٻدھی رکھے۔ وے لکھ تھیوو، ٻدھݨا، ڳالھ سݨو نا، اے ٻدھݨا کپڑی۔ اچھا، ڳالھ سݨو، اے کپڑا ہوندے کپڑا، اے بیبیاں پتہ کیا کرن، کپڑا ایویں وچھا تے، کپڑا تلے لمبا کر تے، ٻال کوں تے سما تے، ہݨ ٻال ہوویا تاں میں ٻدھ تے ݙکھائی ونڄاں۔ ہاں، اے مسئلہ تھیا۔ اچھا، ٻال کوں سما تے، ݙوہیں ہتھ سینے تے رکھ تے، ایں ہتھ چا ٻدھے، ولا پیریں دے تلوں کپڑا ولا تے، جناب والا پیریں دے اتوں ݙو ڳنڈھیں چا ݙتاں، ٻال کوں یعنی گھٹ وت ٻدھ کے سما چھوڑا۔ بھئی ٻال ݙرے نہ، روسی کائنا، ٻال ایویں سمجھسی جو میں اماں دی جھولی اچ ستا پیاں۔ اچھا، ہݨ غور کریسو، اماں حلیمہ سعدیہ آہدی ہے، میں مدنی سئیں کوں آئے ایویں کپڑے تے بند چا کیتے، پیریں والے پاسوں ݙو ڳنڈھیں چا ݙتم۔ حضور، اے میں ݙو ݙیکھو، میں ݙو۔ حضور کوں سما تے، اماں حلیمہ آہدی ہے کمرے سما تے، میں ایویں کپڑے ٻدھ تے، میں ٻاہر جو ڳئی ہاں، ول جو اندر آئی ہاں، کیا ݙیہدی ہاں، نبی سئیں دا ٻدھݨا کھلا پیا ہا۔ اے ٻا کپڑا ایں، اے ٻا کپڑا ایں، آپ ستے پن اور خرام ناز بالکل ایویں دھیمے دھیمے آپ خراٹے مریندے پئے ہن۔ اچھا، پچھو علماء کنوں، اے خراٹے، خراٹے سمجھدو نا؟ اے غرارے جیکوں آپ آہدے ہیں، خراٹے مارݨ نبی سئیں دی سنت ہے، آہستہ آہستہ آواز آندی ہئی۔ اے نہ جو بندہ ستا وستی ڳل پیا ہووے تے آواز اچ پئی آوے۔ ٹھیک ہے نا سئیں؟ دھیمے دھیمے۔ اماں حلیمہ آہدی ہے، میں جو ݙٹھے حیران تھی ڳئی ہاں، میں کہ کئیں کھولیا ہوسی؟ اماں آہدی ہے، میں ول ݙو ڳنڈھیں ݙے تے دروازے دے پچھوں لک تے کھڑ ڳئی ہاں۔ میں جو ݙٹھے حضور ایویں ہولے ہولے ایں کروٹ بدلی ہے، ول ایں کروٹ بدلی ہے، ݙوہائیں ڳنڈھیں کھول تے کپڑا اے ٻا ایں، اے ٻا ایں ونڄ پئے۔ میں کہ ہݨ کئیں کنوں ودی پچھاں، میں ایہا ڳالھ دل اچ رکھی ہے، میں کہ جناب پاک محمد میرے ویڑھے اچ ٹرسی، اللہ دے حکم نال کلام کریسی۔ اے ماواں کوں تانگھ ہوندی ہے، ساݙے ٻال کݙاں ٹرسن، کݙاں بانبڑے پوسن، کݙاں ولا ٹرسن، کݙاں ڳالھیں کریسن، ایویں ہوندی ہے نا سوہݨا۔ اچھا، اماں حلیمہ آہدی ہے، میں تانگھ اچ ہم، حضور دی عمر شریف تھی ڳئی ہے، ڳالھیں وچ ڈھیسر ڳئن، آپ دی عمر تھی ڳئی ہے 6 سال۔ اماں حلیمہ آہدی ہے، 6 سال نبی سئیں دی عمر ہئی۔ ہک ݙینہہ میکوں خیال آئے، میں لجپال عربی کوں پکڑ تے میں پاݨی دے قریب گھن ڳئی ہاں، آپ کوں دھوائے می، میں آپ دے سر اچ تیل لائے می، آپ کوں کنگھی ݙتی می، سرمہ اکھیں اچ پوائے می۔ اوئے میݙا محمد ݙاڈھا سوہݨا ہا، جݙاں اماں دھوا نوا کرایا ہوسی، آکھو چاندری ݙیکھ تے شرمایا ہوسی۔ اماں حلیمہ آہدی ہے، حضور ایویں آئن تے چپ کر تے میری جھولی تے ٻہہ ڳئے۔ تے میں ایویں آکھیا، میں کہ پتر محمد صلی اللہ علیہ وسلم، جی میری اماں، میرا ٻچہ ہک ڳالھ پچھاں؟ اماں پچھ۔ ہک کیا پچھدی ہیں؟ اماں ہزاراں پچھ، اڄ دی پچھ ݙساواں، کل دی پچھ ݙساواں، اماں میرے ڄمݨ دے ویلے دی پچھ ݙساواں، اوں توں پہلے دی پچھ تیکوں ݙساواں۔ تساں آکھیسو مولوی صاحبا، اے وی کوئی ڳالھ ہے، ڄمݨ توں پہلے دی کیویں؟ نبی دے غلامو، میں کیا ہاں بیان کراں، اللہ دا پاک کلام جو موجود ہے، رب دے قرآن کولوں پچھو۔ اللہ کریم سورۃ فیل وچ فرمائے، الم تر کیف فعل ربک باصحاب الفیل۔ نبی اپݨی اماں دے پیٹ وچ ہئی، جݙاں ابرہہ کعبے کوں ڈھاوݨ آیا ہا، اللہ کریم فرمائے، محبوب کیا تساں نہ ݙٹھا اساں ہاتھی والے نال کیا کیتا؟ رب آہدے نبی ماں دے پیٹ وچ ہووے تاں تاں وی ݙیہدے۔ اے تاں اڄ دا ملا بے ایمان پھٹا ودے، جیڑھا آہدے نبی دیوار دے پچھوں دی خبر نہیں رکھدا۔ ہݨ نبی دے غلامو، رب دا قرآن ہے، ٻئے پاسے ملا دی زبان ہے۔ رب دا قرآن منوں یا ملا دی زبان کوں ݙیکھوں؟ اچھا، میرا مالک دا جیڑھا ایں ویلے رات the time ہے، 11 ایم آر دی مسجد دے اندر، اقبال کوٹ دے جامع مسجد دے اندر، میرا مالکا، تیرے بندے آئے ٻیٹھن، تیرے نبی دا ذکر سݨݨ آئے ٻیٹھن۔ میرا مالکا، توں ڄاݨی ڄاݨ، انہاں دے شکلاں توں وی واقف ہے، انہاں دے عملاں توں وی واقف ہے۔ بے نیاز آ جیڑھا میرے نال مل کے ٻیٹھا پڑھدے، منت لاویں، تیکوں واسطہ ہی میلاد آل محمد دی عظمت دا۔ میرا مالکا، جیڑھا اچا ٻیٹھا پڑھدے، ہتھ چا تے ٻیٹھا پڑھدے، بے نیاز آ، انہیں شاناں وی اچا چا کریں، انہیں کوں رزق وی عطا فرماویں، بے بہا رزق عطا فرماویں، جیندے زندگی دے وچ، مرݨ توں پہلے پہلے مدینے والے محمد دی زیارت نصیب فرماویں۔ اچھا قبلہ، ہݨ ݙیہدے ہیں کون میرے نال مل کے نہیں پڑھدا، محبت نال چا پڑھو، فجاء محمد بشیرا نذیرا، فجاء محمد بشیرا نذیرا، فجاء محمد بشیرا نذیرا، فصلوا علیہ سراجا منیرا، فصلوا علیہ سراجا۔ بہرحال نبی علیہ السلام دے پیارے غلامو، اے پرچہ میرے کول ݙو پرچے آ ڳئے، ہݨ ݙو پرچے آ ڳئے، میں انشاءاللہ انہیں دی فرمائش قبلہ پوری کرینا، انہیں دی فرمائش پوری کرینا۔ لکھدے پن قاری خدا بخش صاحب جو مہربانی فرماؤ، پنجابی تقریر کرو۔ انہیں جناب لکھے تقریر پنجابی میں کرو، مہربانی ہوسی۔ میرا سوہݨا، میں پنجابی کراں، ویلاں والا تساں صرف پنجابی ݙیوا ہے۔ میکوں پتہ ہے جو تساں تاں ویلاں ݙیوݨے تے پچھے انہاں میں ویلاں کائنی ݙیوݨے جیڑھے سرائیکی ٻیٹھے۔ اچھا، بہرحال نبی علیہ السلام دے پیارے غلامو، ذرا غور فرماؤ، توجہ میں جو فرماؤ۔ میرے پاک نبی علیہ السلام دی اماں فرمیندی ہے، میں گھر ٻہہ تے ݙیہدی ٻیٹھی ہامی، اے جیلے چیڑاں اسمان دے آئے، ول میں چیڑیں کوں ݙٹھے سے، انہاں دی عجیب کیفیت، او ݙیکھو، ݙیکھو، میں جو ݙیکھو، نبی دے دیوانے ہو۔ اماں آمنہ پاک فرمیندن، میں ݙیہدی ٻیٹھی ہامی، عجیب کیفیت ہئی، عجیب رنگ ہئی، کالیاں چیڑاں ہن، انہیں دے پیریں دے پنجیں دے وچ کنکر ہن، انہیں دے چنجی دے اندر کنکر ہن، کنکر چئی ودیاں ہن۔ نبی دے غلامو، کنکر کتنے وݙے ہن، غور کرو، کتنے وݙے کنکر ہن۔ قبلہ موتی دے برابر ہوسن یا موتی کنوں تھوڑا وݙا ہوسی، اتنے کنکر چھوٹا چھوٹا جناب چیڑاں کنکر چئی ودیاں ہن۔ اللہ دا پاک کلام بیان فرمیندے، مالک الملک اعلان فرمائے، فرمایا، ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل، ألم يجعل كيدهم في تضليل، وأرسل عليهم طيرا، طيرا، وأرسل عليهم، میں تو ݙیکھو، وأرسل عليهم طيرا، وأرسل عليهم طيرا۔ اللہ دی قسم ہے، مالک الملک نے چیڑیں کوں حکم ݙتے، طیر پرندے کوں آہدن۔ اللہ انہیں کوں حکم ݙتے، او پرندیو، جلدی کرو، ایویں کرو، اپݨے پنجیں دے وچ کنکر چا چاؤ، پنجیں وچ کنکر چا تے، چنج وچ کنکر چا تے، بلکہ میں پڑھے قبلہ امام غزالی رحمت اللہ علیہ لکھدن، انہیں دی چنج وچ کنکر کائنا ہن، انہیں دے پنجے وچ کنکر ہن۔ قبلہ قاری اقبال صاحب، پنجے وچ کنکر چئی ودیاں ہن تے چنج نال، چنج منہ ہوندے، منہ نال میرے پاک محمد دی ذات تے درود و سلام ودیاں پڑھدیاں۔ طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل. فجعلهم كعصف مأكول. پاک نبی علیہ السلام دے پیارے غلامو، ہݨ توجہ فرماؤ۔ میرے پاک نبی علیہ السلام دی اماں فرمیندی ہے، فرمیندے نے، اساں ݙٹھے، او جیڑھی جا تے پتھر، او کنکر چیڑا سٹیندا ہن، آپ آہدن اساں اوں دھرتی کوں ونڄ ݙٹھا، زمین تے آندا، زمین اچ سوراخ تھی ویندا ہا، ایویں لڳدا جیویں بور تھیا پیا ہووے۔ ایݙی طاقت، انہیں کوں طاقت کہیں ݙتی ہئی؟ ذرا اچا ٻولو، کہیں ݙتی ہئی؟ اچھا، محبت نال ٻولو، کہیں ݙتی ہئی؟ ہک ہتھ چا تے ݙساؤ، کہیں ݙتی ہئی؟ اللہ ݙتی ہئی۔ رب، ہک منٹ غور کر، اللہ چیڑے کوں اتنی طاقت ݙیوے جو چیڑیاں پتھر سٹن، چیڑیاں چھوٹے کنکر چا تے سٹن، چھوٹے کنکر چا تے سٹن، زمین تے آوے، کنکر دے ذریعے زمین اچ بور تھی ونڄے۔ زمین اچ بور، ہاتھی کوں جتھے لڳے جیویں گولی لڳدی ہے، سوراخ تھی ونڄے آر پار، آر پار سوراخ تھی ویندا۔ اللہ چیڑے کوں اتنی طاقت ݙے سڳدے، نبی کوں خدا کوئی طاقت نہیں ݙے سڳدا۔ قاری اقبال صاحب، اللہ نبی کوں طاقت، وے جیندے صدقے خدا کائنات بݨی ہے، کیا او خدا محمد کوں طاقت نہیں ݙے سڳدا؟ کملے ڳالھے لوگ ہن، بھولے لوگ ہن، انہیں کوں پتہ نہیں لڳدا۔ انہیں ڳالھیں کوں آکھ آکھ تھک ڳیوں جو بھولیو، پاک محمد، اللہ دی طاقت اپݨی ذاتی طاقت ہے، او ذاتی طاقت اعتبار نال او مالک الملک شان تے عزت تے لائق تعظیم و تکریم ہے۔ تیݙا میݙا پاک محمد اللہ دی عطا کردہ طاقت نال، اللہ تیݙے میݙے نبی کوں طاقت ݙتی ہے۔ تے خدا دی مرضی ہے جیکوں ݙیوے چا۔ ابا غلط ڳالھ ہے، اللہ جیکوں ݙیوے چا۔ او اے مالک دا نظام نہیں، 11 سال جیل کٹے ولا بندہ صدر بݨ تے ٻہہ ونڄے۔ وے منو تاں سہی، 11 سال جیل کٹے، 12ویں سال قبلہ ول تخت تے ٻیٹھا ہووے۔ کوئی 6 سال جیل، لکھیا ہوندا اسیر اعظم ملتان میں آ رہے ہیں۔ اڄ لکھیا کھڑا ہوندے وزیر اعظم ملتان میں آ رہے ہیں۔ وقت وقت دی بہار ہے نا، وقت وقت دی۔ بہرحال اس چیز توں منکر کوئی نہیں ہو سڳدا۔ اے منݨا پوسی نبی دے دیوانیو، او مالک جیکوں ݙیوے ݙے سڳدے، مالک جیں کوں گھنے گھن سڳدے۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ یا رسول اللہ۔ اچھا قبلہ، ہک منٹ سئیں، میں سݨویں نا، پہلے ایویں کرو، ݙو بندے منتخب کرو، پتہ کرو جنرل کیانی تاں نہیں آیا ٻیٹھا۔ قبلہ ہݨ تریجھی پرچی آ ڳئی ہے، ہݨ ایندوں بعد کݙی پرچہ نہ آ ونڄے۔ اچھا، پچھے میں ابا سݨویں نا، اللہ سلامت رکھے سئیں، پچھے ابا مسافر ہوں۔ شاہ صاحب قبلہ، اڄ دے ݙینہہ، اڄ دے بابا، اڄ دور اے جاں چلا کھڑے، جان بچاوݨی وݙی مشکل ہے۔ اچھا، ہک واری محبت نال چا آکھو سبحان اللہ۔ تساں آکھو تاں سبحان اللہ۔ لکھیا پیا، اللہ راضی ہووے، محبت والے، پیار والے، ذوق والے وے، تھوڑا ایویں ذوق بݨیسو، انشاءاللہ ایمان تازہ تھیسی۔ لکھیا پیا، سبحان اے رب دا قرآن سݨو، اے تسبیح ای، میں رب دا قرآن پڑھی ڄلاں۔ ہیندے اتے رب دا قرآن سݨوائی ڄلاں، غور فرماؤ۔ بلکہ 15ویں سپارے دی ابتدائی آیت چا پڑھدے ہیں برکت واسطے۔ ایاں کوں لکھیا پیا، سبحان الذی، سبحان الذی اسری، سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام۔ اچھا، قبلہ پرچی چئی نے، پرچی تے تحریر ہئی، اوں پرچی کوں چا تے چمے نے، پرچی کوں چا کے ایویں چمے نے، سینے نال لائے نے تے عرض کیتی نے، اے ناں برکت والا ناں، اے عزت والا ناں، عظمت والا ناں، اے شان والا ناں، اے مرتبے والا ناں، تیݙی منزل اے نی، تیݙی منزل او اے۔ تیݙی منزل اے نی، تیݙا ٹھکاݨا پستی نی، تیݙا ٹھکاݨا بلندی اے۔ اب غور کرو، میں تو دیکھو، تیݙا ٹھکاݨا پستی نی، تیݙا ٹھکاݨا بلندی اے۔ دیکھو، میں اللہ والیں دا ذکر کریندا پیاں، اور بلکہ انہیں دے بارے میرا رب فرمیندے، حدیث قدسی ہے، علماء موجود ہن، حدیث قدسی اونکوں آہدن فرمان رب دا ہووے، راوی مدینے والا پاک نبی ہووے۔ اللہ فرمیندے، میں زمیناں اچ نہیں سماندا، میں اسماناں اچ نہیں سماندا، میں مشرق نہیں سماندا، میں مغرب نہیں سماندا، میں شمال نہیں سماندا، میں جنوب نہیں سماندا۔ رب فرمیندے، جے میں سمانا، میں مومن دے دل اچ سمان۔ اللہ فرمیندے، جے میں سمانا، میں مومن دے دل اچ سمانا۔ حضور قبلہ سیدی صاحب، ذوق دی خاطر اتنا عرض کراں، بابا بلھے شاہ رحمت اللہ علیہ قصور دا جوان، آپ ٻیٹھن، ہک غلام آئے، آہدے قبلہ اللہ دے بارے بیان فرماؤ، اوندی منزل، اوندا ٹھکاݨا بیان کرو۔ تے بابا بلھے شاہ رحمت اللہ علیہ عارف ہن، آپ بزرگ ہن، اللہ دے کامل ولی وی ہن، شاعر وی ہن۔ آپ فرمیندن، جے میں اللہ راضی ہووے، محبت والے، پیار والے وچ، جے میں، جے میں، جے میں، او جے میں، جے میں اپݨے باہر ڈھونڈاں، میرے اندر کون سمانا۔ اوئے جے میں اپݨے اندر ڈھونڈاں، او جے میں اپݨے اندر ڈھونڈاں، تے پھر مقید ہو جانا۔ سب وچ توں ایں، سب کجھ توں ایں، او سب وچ توں ایں، سب وچ توں ایں، تے سب تیں تھی خاص پہچاݨا۔ میں، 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 میں۔ آپ فرمیندن، میں، میں وی توں ایں تے توں وی توں ایں۔ او میں وی توں ایں، تے توں وی توں ایں۔ اتھے بلھا کون اے؟ نماݨا بہرحال قبلہ غور فرماؤ۔ ابا توجہ، ڳل مکدی پئی ہے۔ حضرت بشر حافی رحمت اللہ علیہ اوں کاغذ دے ٹکڑے کوں چائے، سینے نال لائے، اونکوں گھر چا آئے، عطر دے نال دھوتے نے، غسل ݙتے نے، خوشبو لئی نے، اونکوں چا تے بلند مقام تے رکھے نے، تے ہتھ ٻدھ تے بشر آہدا کھڑا، اے ناں، اے ناں، تیݙی منزل، تیݙی منزل، تیݙا ٹھکاݨا پستی نی، تیݙا ٹھکاݨا بلندی ہے۔ تیݙی منزل اے نی، تیݙی منزل اے ہے، تیݙا مقام او نی، تیݙا مقام اے۔ قبلہ، اللہ دے ناں دی جݙاں تعظیم کیتونے، ݙیکھو رب دا ناں ہووے یا رب دے حبیب دا ناں ہووے، قبلہ قاری صاحب ذوق دی خاطر، کیونکہ ذوق والے، محبت والے میرے بھرا، قاری اللہ بچایا صاحب تشریف فرما، برادرم عبدالرشید صاحب فریدی آپ تشریف، بہت سارے لوگ محبت والے، پیار والے، ذوق والے موجود ہن۔ دل آہدے ایویں چھوہراں دیاں اشارہ میں وی کیتی جلاں۔ قبلہ، اللہ دا ناں ہووے یا مدینے والے نبی دا ناں ہووے، رب دا ناں وی عزت والا ناں ہے، مدینے والے نبی دا ناں اے وی عزت والا ناں ہے، بلکہ حضور دا ناں اے او ناں ہے، یہ نام کوئی کام، یہ نام، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا۔ یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، اے بگڑے تو بنا دیتا ہے نام محمد۔ سلیمان علیہ السلام سامݨے ݙیہدے ٻیٹھن، ملکہ بلقیس قبلہ ایویں قریب آ ڳئی ہے۔ اللہ دے نبی دے دربار اچ انسان موجود ہن، جانور موجود ہن، جن موجود ہن۔ تو سلیمان نبی ایویں ݙیہدے ٻیٹھن، ملکہ قریب آ ڳئی ہے۔ تے ملکہ بڑا طویل سفر کیتی آندی ہئی۔ تے ملکہ اپݨا تخت اپݨے محل دے ست کمرے دے اندر بند کیتی آندی ہئی۔ سلیمان نبی اپݨے درباریاں کوں فرمائے، فرمایا، تہاݙے وچ ہے ایجھاں جیڑھا ونڄے ملکہ دا تخت چاوے؟ قبلہ، مفسرین بیان فرمیندن، آپ دے دربار جن ٻیٹھا، اٹھی کھڑے۔ آہدے، حضور میکوں حکم فرماؤ، میں چاہنا، میکوں حکم فرماؤ، میں چاہنا۔ فرمائے، کتنی دیر لیسیں؟ مختصر کریندے ہوئے آہدے، قبلہ دیر کیا لاوݨی ہے، ملکہ تہاݙے قریب آ ڳئی ہے۔ ایں آ تے ٻہوݨے، تہاݙے کول ٻہوݨے، تہاݙے دربار چ ٻہوݨے، تہاݙی کابینہ دا اجلاس ہووݨے، مذاکرات ہووݨے، قبلہ بحث مباحثہ، ڳل بات ہووݨی ہے۔ حضور ملکہ آسی ٻاہسی، حال احوال، بلکہ انہاں کوں تہاݙی مجلس برخاست نہ تھیسی، میں پہلے تخت چا تے حاضر تھی ویساں۔ اللہ دے نبی فرمایا، او جنا، ٻہہ ونڄ، میکوں تیں جیں بھلے دی لوڑ کائنی۔ میݙے دربار وچ اللہ والیں دی تھوڑ کائنی۔ الاؤ تاں سہی۔ فرمایا، تئیں جئیں بھلے دی لوڑ نی، توں ٻہہ ونڄ۔ تے اے ہا جن، سارے لوگ ہی آہدن، بابا جن وݙا کم کریندن، فلاݨے بندے کول جن ہن، تے ابا جن وݙا کم کریندن، وݙے وݙے کم جن کریندن۔ میں تاں جن کیا کریندے ہوسن؟ بھئی اللہ بچایا، اڄ کل جیڑھا کجھ پیر کریندن، جن شودے کیا کریندے ہوسن؟ ساݙے پیر انہیں وچوں نہیں، ساݙے پیر الحمدللہ کامل پیر ہن۔ اور میں انہیں پیریں دی ڳل پیا کرینداں جیڑھے ماض نہ ݙاڑھی ہے، نہ نماز ہے، نہ روزہ ہے، نہ حج ہے، نہ زکوٰۃ ہے، عبادات دے قریب تاں ویندے ہی کائنی، نماز دے نیڑے کائنی ویندے۔ الحمدللہ ساݙے پیر تاں نمازی ہن۔ اچا تاں ٻولو۔ بہرحال قبلہ غور فرماؤ، سلیمان نبی فرمائے، ٻہہ ونڄ، تیݙے بھلے دی لوڑ نہیں۔ او ٻہہ ڳئے۔ تھوڑی دیر گزری ہے، اللہ دے نبی نظر گھمائی ہے۔ آپ نے ݙٹھے تے فرمانے، ہے کوئی ٻیا جیڑھا ونڄ تخت چاوے؟ تے آپ دی امت دا ولی ٻیٹھا۔ آصف بن برخیا، علماء ناں لکھدن، آصف بن برخیا علیہ رحمت الرحمن۔ آپ اٹھی کھڑن، عرض کرن، حضور اجازت ہووے تاں میکوں حکم فرماؤ، میں گھن آندا۔ اجازت فرماؤ، میں گھن آنا۔ فرمانے، کتنی دیر لیسیں؟ آہدے قبلہ دیر کیا لاوݨی ہے؟ تساں حکم فرماؤ، ملکہ قریب آ ڳئی ہے، حکم فرماؤ۔ بلکہ سادے لفظیں دے اندر، سادہ جئے لفظیں وچ تہاکوں سمجھ آ ونڄے۔ ایں آکھاں، آصف بن برخیا آہدے قبلہ حکم فرماؤ، تساں فرماؤ، جا لے آؤ۔ آ دا لفظ حالی تیݙے زبان اطہر تے ہوسی، تخت موجود ہوسی، پلک جھپکݨ توں پہلے تخت موجود ہوسی۔ سلیمان نبی جن دو ݙٹھے، فرمانے، اوئے جن آ، او جن دا جن رہی۔ فرمایا، ݙٹھے ہی میری امت دے کامل ولی دا مقام۔ آپ نے فرمایا، تیار ہے؟ آہدے قبلہ تیار ہاں۔ فرمانے، جا لے آ، جا، جا، جا لے آ۔ قبلہ علماء موجود نے، ذمہ داری دے نال عرض کرنا چاہنا۔ فرمانے، جا لے آ۔ آ جو کیتے نے آصف بن برخیا، مقام دو ہلا کائنی، چلا کائنی، 1 انچ نہ سڄے، نہ کھٻے، نہ دائیں، نہ بائیں، 1 انچ ہلا کائنی، حرکت نہیں کیتی۔ اتھائیں کھڑے آصف بن برخیا آہدے، حضور لے آ کیا؟ اے ݙیکھو، او تاں آ ڳئے۔ تخت سامݨے موجود ہے۔ تے اللہ دے کامل ولی تخت حاضر کیتا۔ اے ہا سلیمان نبی دی امت دا ولی، آ ذرا کملی والے مصطفیٰ دی امت دے ولی، ایندا نام سلیمان۔ ٻولو تاں سہی جن جیوو۔ اے خواجہ سلیمان تونسوی رحمت اللہ علیہ، آپ دے لخت جگر، آپ دے صاحبزادے خواجہ اللہ بخش صاحب تونسوی رحمت اللہ علیہ۔ علماء لکھدن کہ قبلہ خواجہ اللہ بخش صاحب تونسوی رحمت اللہ علیہ ہک ݙینہہ حجام دے کنوں حجامت ٻیٹھے بݨویندن، نائی دے کنوں سر ٻیٹھے منویندن، ادھے سر دے وال منے ڳن، ادھے وال باقی ہن۔ حجام دا نکل پئے ٹھڈا ساہ، اوں ٹھڈا ساہ بھرے، میرے پیر پٹھان سر چھک گھدے۔ فرمانے مرید ہوویں پیر پٹھان دا، کݙیں ٹھڈے ساہ خیر تے حال ݙیویں آ۔ آہدے قبلہ چھوڑو انہاں ڳالھیں نوں، فرمائے کائنا حال ݙے۔ آہدے سوہݨا تساں کم کراؤ، وال منواؤ، سر منواؤ، توجہ کرو ابا، سر منواؤ۔ فرمایا، کائنا کائنا، ہݨ پہلے تیݙا حال پچھساں، بعد وچ ٻچی حجامت کرویساں۔ بعد وچ ٻچی، الاؤ تاں سہی جے نہیں۔ خدا دی عزت دی قسم ہے، اے او لوگ ہن، انہیں دے بارے اللہ دا قرآن بیان فرمیندے۔ اللہ فرمیندے، غور کرسو، رب دا قرآن پڑھݨ دا برکت واسطے۔ اللہ دا قرآن بیان کریندے، مالک فرمیندے، إن الذين آمنوا، إن الذين آمنوا، إن الذين آمنوا وعملوا الصالحات